تحریک ءِ زہرشانی ءُ ننداک ءَ ماہے سرجم بوتگ۔ تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ مہلوک ءَ وتی بنیادی حقانی ہاترا گوستگیں ماہے ءَ زہرشانی کنگ ءَ انت، بلے سرکار ءُ اے دگہ واکدار ءَ آہانی لوٹانی پیلو کنگ ءِ ہاترا جوانیں گامگیج زورگ ءَ بے سوب بوتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ گوادر ءِ بنیادی حقانی ہاترا مہلوک ءِ زہرشانی ملک ءَ نوکیں درے۔ آئین ءِ پاکستان ءِ درچ ءَ داتگیں بنیادی حقانی واستہ گوادر ءِ مہلوک ءِ جہد نوکیں راہ ءُ درے پچ کتگ۔ شہباز شریف ءَ لوٹ کتگ کہ سرکار مہلوک ءِ جیڑہانی نیمگ ءَ دلگوشی بہ دات ءُ جیڑہاں زوت ءَ گیش ءُ گیوار کنگ ءِ گامگیج ہم بزوریت۔ سپریم کورٹ ءَ ایچ ای سی پرائیویٹ یونیورسٹیانی درقانونی کیمپساں بند کنگ ءِ فرمان داتگ۔ جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ نودربراں ایچ ای سی ءِ نیمگ ءَ درقانونی کیمپساں ڈگری نہ دیگ ءِ سرا آمید گس ءَ کیس جم داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ گوشتگ کہ ایچ ای سی درقانونی کیمپس ءَ پاس آؤٹ بوتگیں نودربراں مخصوص طریقہ ءَ ڈگری بداں۔ صنعت ءُ پیداوار ءِ بنجاہی وزیر خسرو بختیار ءَ گوشتگ کہ اے وہد ءَ پاکستان ءَ 10 لکھ مینوفیکچررز کار کنگ ءَ انت، اے پاکستان ءِ معیشت ءَ جوانیں کردارے ادا کنگ ءَ انت۔ بنجاہی کابینہ ءَ یک ایس ایم ای ءِ پالیسی ءِ منظوری داتگ، ایشی ءِ درچ ءَ نوکیں کاروبار کنوکیں وام دئیگ بہ بیت ءُ کار کنوکانی ہرچ درچ کم بیت۔ پیداواری سیکٹر ءِ واستہ 10 کروڑ ءِ کاروبار ءِ واستہ ٹرن اوور ٹیکس کم کتگ۔ شہباز شریف قول ءِ ہلاف ءَ شکر ءِ بیپار ءِ وسیلہ ءَ منی لانڈرنگ ءِ چالان ءَ الیکٹرک اسٹور، پیٹرول پمپس ءَ ہوار اے دگراں 100 مردم گواہ نام گپت کتگ انت۔ ایف آئی اے ءِ نیمگ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز شریف منی لانڈرنگ ءِ چالان ءِ مرکزی ملزم نام گپت کنگ بوتگ انت۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ آؤکیں 15 روچانی تہا پیٹرول ءِ نہاد ءَ کمی ءِ گمان۔ میان استمانی نہاد ءَ پیٹرول مصنوعات ءِ نہاد ءَ یک بیرل ءِ 74 ڈالر انت۔ گوستگیں ماہ ءِ نسبت ءَ پیٹرول ءِ نہاد ءَ 10 درسد کمی بوتگ۔ سرکار ءَ گوستگیں 13 روچانی تہا 68 ءَ بگر داں 74 ڈالر یک بیرلے زرتگ۔ میان استمانی نہاد ءَ تیل ءِ نہاد کم بوگ ءِ سبب ءَ ملک ءَ تیل ءِ نہاد ءَ کم بوگ ءِ گمان انت۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءَ مج ءُ تامر ءِ سبب ءَ لاہور سیالکوٹ موٹروے ءَ ابید فیصل آباد ءُ پشاور موٹروے ہم بند، لاہور ایئرپورٹ ءَ فلائٹ آپریشن ہم اثرمند۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءَ مج ءِ سبب ءَ بازیں دمگاں چم پہ چم ءَ میم نہ بیت۔ گیشیں مج ءِ سبب ءَ ہمک روچی زند ءِ چست ءُ ایر ہم اثرمند۔ پاکستان ءَ ہندوستانی فوج ءَ دو کشمیریانی ماورائے آمید گس ءِ کوش گوں ترندیں لبزاں ایر جتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ سری نگر ءَ دو کشمیریانی ماورائے آمید گس کوش ءَ ایر جنیں۔ جعلی پولیس مقابلہ ءِ نام ءَ بے گناہیں کشمیریانی جنگ ءُ کشگ بژنی گپے۔ گوستگیں یک ماہ ءِ نیام ءَ ہندوستانی فوج ءِ نیمگ ءَ 19 کشمیری جنگ ءُ کشگ بوتگ انت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ چار دگہ کرونا ءِ نادراہ بیران، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 307 نوکیں کیس رپورٹ بوتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28843 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,89,913 مردم اثرمند انت۔ پاکستان ءَ ویسٹ انڈیز ءَ ٹی20 گوازی ءِ دومی گوازی ءَ 9 رن ءَ پروش داتگ ءُ سیریز وتی نام ءَ کتگ۔ جوانیں کارکردگی پیش دارگ ءِ سبب ءَ شاداب خان مین آف the match بوتگ۔ دومی ٹی20 گوازی ءَ پاکستان ءِ کپتان بابر اعظم ءَ ٹاس کٹتگ ءُ پیسرا بیٹنگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان ءَ پیسرا بیٹنگ کتگ ءُ 172 رن جوڑ کتگ۔ ویسٹ انڈیز ءِ ٹیم ءَ 163 رن ءِ سرا آل آؤٹ بوتگ۔